أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم، ونسأل المنان أن يجيرنا من الرياء مضاعفا أجورنا. سورة الحج مكية ومدنية، إنسك بجرتها عيدوج قاركم مدن مكية كدجن قاركم مدن مدينة كدجن سورة إنسك بجرتها oo ay doogii makkiga hayay aqiididii ikwaramayn wal ku hela oo suuradagii ay doogii madaniga hayay gaal isku reebowkii jihaadkii ii wal ku hela. Bismillaahi rrahmaani rrahiim. Yaa ayyuha annaasu dado bani aadam hadiisin eetiin ittaquu koobsada rabbakum rabbigiin koobsada rabbigiina samay qaabo oo naarsin jeeyey asbaabogii naarsinka jeeyey aan samaytan tan kaleed may leerahin adduunkuusin layman dhisinaada gebagabadiisa ku dambayda ina zalzalata saacati sacadii gilgilowshe oo adduunyaada jilaan jilaase shay-un shay waay cadiimun oonayo iidan wiin sacdu yowmal qiyaamati hadhowaate iyo arlaadi calaamadiiya waa calaamooyinka wiya ku mid ahte arlaadii oo dhoona lisjilaan jile sacdu yowmal qiyaamaba aan deerna nan deerna laakiin laka dhowaaday iyo arantoon dhiyaas madil zilzaalkaas wiin adduunyaada dhon la jilaan jila oo rafaadkun dhihi ku baadana riidama doona ku bahaase meeliyaan dhiyaasa ku bahaasa yowma maalin ya arantiya wiinti tarawnahaa bani aadinka hadiisan eetin isan argaasan jilaan jilka amsacad jilaan jilshe isan argaasan tadahalu ya okutabaasa kullu murdicati inti walnuujiyaasi dhumaantiya may kutabaas camaa caradacad walaya nuujiyaasi maamo kastoo walnuujiyaasi hoob zilzaalkun dhii macnaha si zilzaalka in hoog badan yi daartiya leey unigiyo isku ku dhagaagaasalay watadacu didiyaase oo dhalaase kullu daati xamlin ti uur lahayti dhammaantiyana dhalaase may dhalaase xamlahaa uurkiya dhalaase iyo dijiyaas dhalow faylam aha macnaha dhiisiyaas waay ilan waqtigiiba may deerne uurkii waqtigii dhimanyi ya banaanka ku dhikaas waa shidid meel taala dartiya lawa aadina maana unigii ku tabaas unigii banaanka yaali tii kale unigii waday olorada ka jaray olorada yaman ka jaraw naxdeenta dhiidi dartiya leey olorada banaanka ku qubay unigii dadka kale caadiga ah migilkii iyo dadka kale uurkan lahayna nuujiyaan mad afiiradan waato waa tara argaas muqaadaba qof kasta oo la hadalo anna saadadka argaas madin zilzaal kondi sukara ya awal sarqaan sinihan ee lan sarqaasan ma waa kufay kahay kufay kahay gud sadaas oo kale dadka annakin mulka bamal lama daa jiddo fiirada ilaahay may leeyahay waa ma hum dadka madaas mahan be sukara haano khamr dhamay saaska surqaana maansho iyo nay aqli jo ka tabay ma walakin azaballahi ilaahi azab ay ya shadidun arge usaga zilzaalkii bilaawday iyo malqiyaamagii arantii bilaawday sidaas dartii leeyman cadaabka la obsan iyo rafaadka meel yaala leey iyo dadka la leeyahay aqli iyo la tabi ilaan dadka may waa anti barwaaqo qaban la aqli leeyda maragna madii halka rafaadka dhiyo oo abaarta dhiida lan ka soo hortalay ka qaadiya lan heshowdaa oo lan bibrama oo ma jarta lan ka madii intii oo si feylay nicma qabalay waay laakiin haddii arranta dareerad arday bas waa lan kasta bilan lan waalan haan leen dhaqame lan waalan haan leen dhaqame wa min annaasi dadka may kumid aha mana aydu misl nuzul nadar ibn harith harith lan leerahay oo hanu nabanka teegana calayhi salaatu wasalaam oo dhibi jiray maheero ma ka hay oo barbaqaandi iyo walaaqas ruum iyo walaaqas jurnaalo intii ha aruursida hagadgada dadka ku shisheekeeyay jiray yaha ayaa ku sheekayaas
ومن الناس ذات كميكو مدها من قفاكو مدى يجادل مرمو في الله إلهي كمرمو إلهي أبو ديس إوحداني ديس كمرمو بغير علم علم لانا كمرمو أو يتبع كدبقلا أو راهو كل شيطان إن شيطان دمان تسرهو شيطان كاسو بريد لو كترتر إلهي نحرس كترتر شيطان كاسو كتب إلهي قري عمل قري عليه شيطان كور شيب أنه شأني حالك الشأن صدحكي قيقت من تولاه لنك شيطان راهوك ولد كذب فإنه شيطان كبيضله دمي لنكاسو ساسا شيطان كور شيطان كوريب لانك شيطان دبرها إن دمي أو يديه كانوني إلى عذاب السعير سعير عذاب شيطانك هنوني تسيقك اللهي لي أسباب أنك نغذ يلا كور شيطان كوريب يا أيها الناس ما كنت تكي بعثك كسو شكوك وكجري أما إنكر سناي يلا الهذا لما تصالي لهم هذا تصالي غنو بني آدك أبو رشي لهم هذا تصالي غنو الرادة ما دي أبهر نغطو حتى الآران نغطو يلا لهم هذا ما إلي ليا يا أيها الناس ودادو إن كنتم هذه إسن إتن في ريب والشك أهدسين كجرى من البعث إن إلهي دذبياو أو قبورت دذبكو بياو حديث شاكي سنتين والأخنتم بفيريا بولي فإنا أنا خلقناكم سن أبور من تراب أرسينكو أبور بني آدم كيانكو هري نبي آدم نبي آدم أريلاكو أبور ثم مداسكو بد من نضبات إسين ميسينكو أبور هنجفاسينكو أبور ثم مداسكو بد يهنجفتكو بد من علاقات إيجا هاتنا لسين كوالي فما مداس كوباد جاء علاقة كوباد جاء نمي موضغاتين هلب لسين كوالي هلب كاسو إلي مخلقاتين لصور ذي بني أدن صور ذي سلكوالي إيوا غير مخلقاتين طولن صور ذوين هرم مواسن إلهي من والني اللي لينو باينا إنو سين إدائن لكم إسن قدرتنا قدردان إن سين إدائن أبودان سين إدائن فضان اللي إلهي علم جاء المغان ونقر سغان لإلهي في الأرحام رحم يالك أولولد يك سغان أولادي ما نشاء مددي ونفضانك سغان إلى أجل أنت لكدير مد أنت لكدير أجل كاسو مصمم مغاد يلك سو وقت يلك سو لما غعاوة وقت يلك شيغي إلهي أكدس لك شيغي يا أولولد لنك لك حاية مداسكو بعد جهنة فما مداسكو بعد جهنة ما إليه إلهي نخرجكم حسن بيان طفلان اسم او مجلوق اسم او نغير او مجلوق او تبربان لهاي بيبي يا لولدي آدين حسين كو بيان فما مداز كو بات جهتن سنباق ويلان لتبلغو سي انديرتان اشدكم اذيقين افرتون جر انيدي هوقين ملك بويس ماي اسم ديرتان ومنكم اسم ماي سينكم مدى ها من دادا سينكم مدى يتوفى الأفسد أو نفتب لكو قاداو انتي اوني اسوب ان ديرنا افرتون كي اني يرتون با لك أفسد أو صغير نماذا لك أفسد أو تلير نماذا لك أفسد أو أجل اسمي ديرنا سينكو مدى ومنكو ميكا سينكو مدى ها ها من دادا سينكو مدى يرادو لن نغاو إلى أرض العمر عمرك ليدي دي عمرك كأنكد هم ما نبغل جر إهقاس لكوف كل جيه مداسا وتعبان نغذ سببت لك نغاو نمساسمت لكي لا يعلم سل اسوب والاني اوغان من بعد علم والاغاشيدس كو بعد شيء ان والبني اوغان مدي هولن لك تر ولا كاسل اوغاهاي حتى عمرك لك بديه عمره هوب لك بديون ولبا مشال كاس وتعبان بواي كو تو تو تاس ولا تنكلنا وترى ارغاسن الارض ارلاد يا ارغاسن مخاطب قف يول الله هذا لو حامدة يو أبار إهو إن جغنو إبر إه فإذا أنزلنا مدينة الدين عليها أرلادي أبارتهاي الماء بمدينة الدين إهتزت لغاغس وربت برراس قرآن كهاس وأنبتت حدرياس من كل زوج نعكس يحقو بها بهبياس بهيج أصور بضن إيد أنفيل مدون الله ماذا الشيب أيوه لو حيوه بني آدم كي أنجرنا وبني آدم أي أحركوا أبو ركور بني آدم كي أنجرنا مضفضوا بيوغوا أبو ركور
xeer kun sida in isba bedel sii kor ilaa ku diirow in arlaadun ay weelo kor sida arlaadun eberka haytina hatan ay aaran kun an bedel kor madda ay wad ilaahi leewa iniga rak qoyda tijaba ya ayuha nasu bani adamu itaqu rabbakum rabbigin ku absada in zalzalata saati saadi jilan jilshi oo dunyada ya jilan jilas shayun shayway عظيم أوين بدن يوم ما لن أرنت أصدياس ترونها إسن أرغاسا جلان جلك إيس عدي إسن سيان الله جلان جلاس تدهلو يا أوكو تباسو حلماماس كل مرضعة انتي ولا نجياسي عما أرضعت ولا ينجياسي كتباس أو وتضع ددياسو كل ذات حمل تكسو أور لها إتني ددياسو حملها أورش ددياسي وترى أرغاسنا غفير الحضلاو الناس بني آدنك أرغاس سكارا يؤسر قانسنا والبان أغلب أن الله إني أرغاس إلهي ميلي وما هم بمهان بسكارا هانو سر قانسنا والدمو أم خمري يردمين كسر قانسنا مئة ولكن عذاب الله إلهي عذاب شيئا شديد إيد أن أدك سازدرتي لدتك لسئبرنا نقدن ومن الناس ذات كما يكون مدها دمانتيوم اه من قفاكم مد يجادل مرمو في الله اله وحداني ديسك مرمو قدر ديسك مرمو بغير علم علم الان مرمو سو جاهل مرمو او ويتبع رهو كل شيطان شيطان دمانتيس كو دبا غلو مريد اله نحرس لسك ديري شيطان اله نحرس لسك ديري يا دبا غلن كاس اله ما تن اله انك مرمو علم الان كا شيطان كاسو كتب عليه كرشي بلاك قري انه شانيه من تولاه لك شيطان قدب قلب فانه شيطانك يذله ان دمياو او يهديه كانون ياو الى عذاب السعير سعير عذاب ش يا ايها الناس ددوا ان كنتم حديثين اتي في ريب هانو شك كسون من البعث دتسبيوك مرلما الله نول حديثين شكي زنتي فانا خلقناكم سن ابور ابو دم هايسن من تراب أرسين كابورني ثم من نطفة بيوسين كابورني ثم من علاقة علاقة سديقة سين كابورني ثم من مضغة هلبك يرسين كابورني مخلقة أول صور ضيي إيو غير مخلقة طولا صور ضييني عشذيها سيدي بحسكو كنغتي لنبين والاسماء والني اللي إلهي لنبين سيونسين كدائن لكم إسن وابودون لن علم لن وات ونغر سغانا لإلهي في الأرحام رحمك يا كسغانا ما نشاء أنت ونعفضنا نظر إلى جل مدين تلك وديراو مسمى إلهي بالس لك كسو ثم من داس قباد جاء نخرجكم حسين كبيان لإلهي أوركي آدين حسين كبيان دفلان إسوم ويجلوغيه والبان قبسو ذكرن ثم من داس قباد جاء تنسان كوريان لتبلغوا سيسان ديرتان أشدكم هوجين ومنكم ميسينكم مدها من قفاس لسينكم مده يتوفى لأفسدو اسو ميلب ان ديرنم ومنكم ميسينكم مدها من قفاس لسينكم مده عمرك جيلان ديرا يراد لن نغاو إلى أرض العمر عمرك كان كليد لكي لا يعلم سيسيني أغان من بعد علم علم جيكو بعد شيء أول بإنين كاسنا أي كتالي ليه كهرت وطرع أرغاس الأرض الرادي أرغاس هامدة يو أباره إنجاقن فإذا أنزلنا هديون هدي دينون عليها الراد كورشي الماء بي اهتزت دقاغاس بيوسي أنقلن وربت هاتون فوراس وانبتت هبياس من كل زوج نوعكست وبهيج صورت بضن بنانكا كتوفاس ذلك كاس لك شيكوي او بني ادم كابورو شيء اي بني ادم كامرسيو شيء ما ملو شيء اي ارلادي ابورا ابارتهايتي ارنك ويلو شيء ثابت صغنادي بسبب ان الله الهي هو اسوب الحق دب انيت ان الهي جرو شيء دب اي او الهي حلينكو اي سببتي وكصغنات رنتاس كو إيه سببت اللامات إيه أنه إلهي يحيي إن النولايا الموتى والبدي مذي والبدي مذينا
in isu ha noolayo sababtiya wa lamaas aramood un la ku sheekay ka suqnaati sababta kale ka suqnaati sidaha wa annahu ilaahi qadirun ku abudu waay ala kulli shay'in shay kasto ba ku abudu waay saas dartiya wa ka suqnaati tan afara wa anna sa'ata sa'adi yawmul qiyamana aatiyatu in koyas oo la rayba fiha shakanka jarna daraadiya wa aramoogas ka dhiyan wa anna allaha ilaahi يبعث إن هبيو من ذاتك هبيو في القبور قبورك سغنالي ما دون لما قول وأنه يحيي الموتى وأن الله يبعث من في القبور نتو إلا يحيي الموتى ما يسور تقالها لما ذاتك انت حوال قلي انت حوال قلنا اسكو جيم يحيي الموتى ما دون والبل من نوبالنا والبل من ذاتك هيا قلاس حتن هاني قبورك قولي لنك حوالي nasiiban weel dhig qabr in galaan la ka duuga ya hatan la goon lahan leey wa anna allaha ilaahi yab'athu in habiya man fi alqubur dadki qubur la ka asturi mar lamad in meelan lan ka helma amanne la ku qufa la yo noolin banaanka la surumiya sababti wa lamad aramood ka suqna bani aadin kun la ka abuuri oo dun kun lamana maabar madi in nagad hatan la roob inta la sheelna ka loolaa yo saas awoodaas ku dambeytan leey dalil ka sanan inta sahay ومن الناس ذات كم يكون مداه المرلا ماض وقال ذي مكره ديال كشيك يا هاي يجادلهم رما في الله إلهكم رما وحنيكم ألا ونجا دليل لا أبو جسك ما نار ضعيف ولا بعد بني آدم كم مرة ما محصار كرو بعثي أبو ذل دساس أوجرن بغير علم علم لان مرما ولا هودا هنو لان مرما ولا كتاب كتاب لان مرما كتاب كاسو منير افتيمي وحقي بادلك ان محايس دوار مرمي ثاني عذ في حارسي كقورتي سلابا وكبر الدرادية مدي سو مرمونا بين مدي قرقاقا ويان قورتي سلابا ويان كبر كبير من ذاتك توسع ليوضي الله سيسان رمي ذاتك عن سبيل الله إلهي جدتي دين تيس ذاتك ان قرمي له كاس ميليا في الدنيا الدنيا خيز جون ذلي لإلهي ونذيقه وانا كذا دنسيان لا اله الا كاسي يوم القيامه قيامه مالتي مدي لديرون عذاب الحريق غبد عذاب يا ود دنسيان مداسه مدي عذاب يوم القيامه لدنسي لن غير ذلك كغاس او الدنيا ذلك اخلاقي كك دمتي حتى مدي يوم القيامه لديرن سلكين كعذاب بسبب ما وكين كديدي قدمت يداك غنيا غا خور مرسدن مانا غنيا ولا من تعبير البعض وريدت الكل وي مانا قالنا ما دي هذا صوبدي يهمات دي صوبدي الدين كور كويو كا صوبدي درتي ولا ده صوب سيدي درتي ليس لكن كعذاب هاي الله ايو وان الله الهي ليس ان انسان هاي نبذ الام كظلم يو للعبيد او دوم شي ظلم يو ان انسان هاي درتي واي مانا عذابك هدا كهاي ظلم ما اولي لي ومن الناس دتك ما يكون مدا من دولكم مدى يعبد الله إلهي عابده على حرف جيس جيس عابده جيس جيس عابده ملك جد ما أنا مارني دتكم دتك أو أغلى أغلى إن سويلا مرايانا إيه أنا ولان لطول لي لطول إنك لجرت هو فعل هاتون لما له قال ده هو فعل هاتون لطي كسيبي هو بهم هاتون لطي كسيبي دي بمارني ما أنا دتك ساسيره ما دوم حتى أرنتي تاتا إيمانك لك ساسيره دوم منافقين توال منافقين ما يلينا لطول يجي الله يبرتها إيه إني أضطرهم إني قالوا إسلام لطك إنك جرت هم لف في إلى هذا قال هذا الكرويو هيا إنك ولف في إلى هلا غنيم للسيو يو هيا كجر إسلام كفي ليه ده هيا هذي لا ولا إله وعيون ودبات دي دور الجهاد لقالوا مال ديس ويديو ولا شيء لك إيرهون أفتح جهاد قال لك إيرهفاد امتحان ده يوم جلج ما يهتم هذا لنا جهتم ما دون إسلام ك walla tole galada leh ama ama toos aan galas ama toos aan ku baxas laakiin lo tole galada agli ki wede hob islaam nagalta maanaan musnaafaga meel ka dambe ti waa wa min annasi dad kam ay kumidaha ma ilaahi madu ay wal ka dadki qorme madu wa min annasi dad kam ay kumida man ga kumida ya'budu llaha ilaahi aabudu ala harfi usugees ko gimi dhinigo le kasugun ya ilaahi aabude wa tu madu wal fasiri فإن أصابه لن كسد يصيب خير خير هذه سهل وسويس لن ما دي يمك هر خير مال بدن كهر عف مال كهر غنيمه بدن لسي يدما النبي كسل
ميلي اسلام كفيلا اسلام نمره فيلا سدوا انك اسلام نمره برواقه كدري اخرى وين اسابته هذه اصيبتن فتنه وسديب امتحان كدي هذه امتحان قبل سدوا ومال الويديو تفاد اوبس اد اسلام نمره هي سبب انسس ان سبب ان كويلا يا هذه قوسطون انقلب قدومي على وجهي وجهي قدومي ما دي هرب لو طول انك جرتي وجهي ميركه جيده هي مينا اسلام نمره قدومي قال نمدي سك قدومي لا اله خسر لك خساري الدنيا انت سلوغي خساري والاخره اخر مدي ديرنا خساره كاسوي والبعد اخر ما نوال بما فايده ذلك كاغس والدنيا لك خسار اخرا لك خسار هو الخسران خساره كاس الله خسار ذا سو المبين اتشك شك انك جرن يدعو قال كي واي وعابداي والاون الهي ان هاين يدعو عابداي عابد لنك وقال قالك قالك من دون الله إله انت اكو ما شيء اصنام عابد لا يضره اسان ديوان حد اس عباده كتب ولا وما لا ينفعه ولا اسان انفعان حد اس عباده سدو بار نغدن ولا ان تران يا عابدا يا قال ذلك كاغ والاون ديوان وانا ودان ولا ان تران لعبد هو الضلال بعد نمو البعيد او ادر حقك ودر يدعو عبد لنك عبد قال دي من يعبد بره دبات اس اقرب قطوان بدنت من نفعه وتروشي ها الا ولا اله هين لا عبد ما ها دب شو حكين دو دفتي حكين كو دو سبتنا مد كو مد هور دبات او عباده او نيو يكي كلفاين ويدرت اول ان ويلاستو كاس دبات دو دبات لما ادنا حدو بلكي عذاب لها مدن ول دبات دي لي حدوت او نفجو كدير يو دبات دي مدن سو دبات دي حدوت يا عبدايا لبيس المولى والمولى لك وير لذي يباس لهادين ولا بيس العشير والهكت لك ديك دو غرا لقرا بيسد او الهي ان هاين يباس لهادين او الله يهل عباده جلك كدواد ان الله الهي يدخل جليه الذين دلك آمنوا رمائن ذاتك أهل إيمانك جليه إلهي وعملوا عمل فلين الصالحات أعمال سصوب صوبين أعمال سصوب نصوبين إيمان فيدا لكوين جنات جنوين قد جليه آخر من الدير تجري دراسو من تحتها خوستيب الأنهار وبيال وصر وجيو قيدة جو خوستيب وبيال تفسين إن الله إلهي يفعل كسوب يو ما يريد والألال والبؤس فذا كسوب يو من كان يظن أن لا ينصره الله في الدنيا تنم ما يوهم نبي عليه الصلاة والسلام دلي كتجن أي حاسد كهاي ودون تفكي حاسد كنبي كهاي ما أنا ولا إنك نيرن مي نبي إنك قولي صلى الله عليه الصلاة والسلام إن إسلام كقولي صدق جن إسلام كمي ديارك كقولي صدق اسلام كفيدو ميركاست اسلام دير ولا يو انكن نيبن يو هاي مدو الهي ميليا لانكي مانا تاسكو هون ان نبي محمد اني اون لين غرغار كو هون ان بما ان ملاي جير اني نين غرغارن الهي نين غرغارن ادمي نين كي غرغارن اخرين نين كي غرغارن لانكي ساس دبي ملغاس كي جير مانا تاوي ساس تاوي اي مانا تاوي جي من غرغلني كلي وأسكو هوني أرجعي ها كاسوي إزدلوا اللي يراه إزدلوا إلا الدنيا تجيء كمردي ملس كدلاي ولا ملس كدلاي ما وها لأن كحدو كملت إير كحرارة سدة خرم جيدا وانت كركر يا حدو جيكير ده قرتي سجلا ده حسبية كاو سسر كده بدل جن بامكم إيوه لسك كحيا وما جرى جرى بدون ميل اللي لا على لأن كنا محمد بكوهم جوليس كوهم إزدلوا سما ملت ملت إير حدو كهير ده هذا قرطيس قال له إيش دلي؟ إلين هنو هم لا يرجعيه، هنو هم لا ميلان أنت عليه. ما أنا نبي محمد إلهي جيل جرب سيء، بعدهم أسون هنو هم ميلان هنو هم يسوع كتبه نارتيس ترتيب نسبو قاله اللي يا نارتيب ترتيس نسبو قاله. من قف كي كان هذا يظنكم ملاياو ألا ينصره الله إلهي إن جرجاران هو نبي محمد إن جرجاران لانك أن ملاياي في الدنيا الدنيا ننكي جرجارنا صوبناك والآخرة آخرة ننكي جرجارنا لكن أملا ياي
فال يمدود تيغدوي بسبب حدك تيغدوي الى سماء سمدك تيغدوي حدك سمداك هيردوي الى الهي او ما قورتي سغلدوي هم ليقضع مداس كوباد غويوي لما سمدتي لان كل بيل استيرو سيده ميلاس كراريو مداس كوباد حدك غفداو ميل تورنتي قاد كره كو غوي مدون سمدي مدل كور انت كدياس مدون ما كدي مدون فلينظر مدلك دمدا واي فلينظر فيري هل يذهبن انك تبي كيده ولا مسوبي او حقر سغون سد انيبنتو سوبي ما شيء انك تبي بل فيري يغيد اسدر فيي ولا اسدر فيي ما هي قول لنا بقى هي تمها مدين ساس ويل كو بعد ما دي ما دي مسري دمدا مدون ولا ان درف اساس كبب هاو بل فيري ليا ما انا ملي كجد ما انا نبي عليه الصلاه والسلام لانك حاسد معناها مير انك هو فرت حاسد تمد الهي انا كويل لانك ولا الكاب بني ادم دوم انها حاسد ممنوع واي الهي حران كويل حتى نو محمد انها حاسد وما قولي سدا ارتو هم قوليس ادك هما من باب اولى ذلك كذاك وشكي ثابت كصونا دي واي بسبب ان الله الهي هو الحق قدب اني سي وانه الهي يحيي الموتى هاني دمن اني سهم ولا يذهب تيوا وانه الهي على كل شيء شيء قد سو قدير اني ابو ذا سبب تيوا وان ساعه ساعه يوم القيامه اتيت انك ويا سبب تيوا لا ريب فيها شك انك جرنا هو يوم ساعه يوم القيامه كويس حتى ما يلقى دبش لا ريب فيها والشكل اللي اردم بمجر لانك اس الشك الجليس الليوان اس الشك الجليس ماي والله ريب فيها وهي الشك ملا وان الله الهي يبعث هبيه من دولك يا هبيه في القبور قبور لك استري لو يبنانك هساره ومن الناس ذاتك ما يكون مدها من هاكم مدها يجادل اسكو مرماو في الله الهيك مرماو بغير علم علم الله نمرماو ولا هدى هنم لنا مرماو ولا كتاب كتاب لنا مرماو مفتاب كاسو منير نورو إلا لانك كتاب هذه هاي صدام هنم هاي صدام علم هاي صدام ما إلهك مكون مرم إلهي وبأرغو هاي بقى ثاني عيد فيه حال أسيه قورتس كلاباو ليضل سيو أنسان رمي عن سبيل الله إلهي جيد جيد كان كل من الدين جيد كان كل من له كاسم إليا في الدنيا الدنيا ذاك إليا خزي كليه أبي جهل ياك صبرتوا سمزوج إله رايدو ما تنسي أبي جهل ويوم بدرين بل الدر ليا بل كدلي مها النبي عليه الصلاة والسلام دي الحكوسي ذاتك أون يوم يلك نمدي ما داس مره أبي جهل لن أري ما داس مره إله دول ما أروه هاي والإن بلن قاضيها في ريال البقية إيه هاي لنكاس إسمارك إيه بمدو لما والأرقي والدد أرقي أو إسمارك إسؤن نفتك ججرت يلك ديري ما داس الله هذا لا إهانة بل إهانة دي إهانة دي إلهي بلن قاضي يلك ريدي كدبنا هذا أبو الحريق والد ونذيقه للنسيان الإلهي يوم القيامة قيامة مالانتية لأن عذاب الحريق قبض عذاب شيء للنسيان ذلك حتى المدلة عذابه ولا حتى ميلن غريس ذلك كاغاس وعذابكم ذهتك يا هاي صدق بسوي ما وكدك يدي أنكدك يدي للي قدم ذي أداك قلنياغا هور مرسدن وولا إذا حصوب ستي اللي واي ظلم مجر وأن الله إلهي ليس مهانا بظلامك ظلم يا أولي العبيد يضو من شيء ومن الناس امددك ما يكون مدى من هكون مدى يعبد الله إلهي عابده على حرف جيس جيس عابده فإن أسابه خير خير هدي سهل إضمان به إسلام نماذي يكفر حسن هذا يكسغن هذا وإن أسابته فتنة لبعت هدي أسيبتون انقلبك قدوم إسلام نماذي على وجهه وجيجين قدوم قال أسكن نغذى خسر إلهي منا خسر كاس خسار يلي إلهي الدنيا والآخرة الدنيا آخرة خساري كاسي ذلك كاغات هو الخسران خسار المبين ادواء لنكاس اسلاس ويل يدعو عابد لنكاس من دون الله لا يسكذيز ما هو شيء عابد لا يضره حول بينين دمان هذه عبادة ذي وادي اسكداف ولا ينفعه والبينين تران هذه عبادة ذي وذ ذلك كاغس هو الله لبعض النمو البعيد أو ديران بدن يدعو عابد لمن
asnaamaha caabuda daruhu dhibaatadiyoob aqrabu ku dhowaan badanta min naficihi watarawishay ley labisa almawlaa wala mawla laka weel dhadiya baas lahaadeen oo asna wala ilaahay garshi ee la caabudi waay walabisa alcashiiru higti ayaa baas lahaatii oo laka weel dhada asnaam laka weel dhada ina allaha ilaahay yudkhilu geliye alladiina aamanuu muminiintiya geliye wacamiluu asaalixaati camala suubin hasuubi jannaatin jinooyina galade tajrii dareeraaso min taxtiya hoosteeb alanhaaru wabiyaala ina allaha ilaahay yafcalu kasuubiyaw maa yuriidu alalla walba isu fado lankula hadalawmalle lankusugotaladalumalle man kaana man qofkii kaana haaday yadunuu koon maleeyaw alla yansurahu llaahu ilaahay ininin gargaaran rasuushii nabi muxamed inin gargaaran fi dunyaa adunya ininkii gargaaran an maleeyay walaakhiraati aakhiri ininkii gargaaran an maleeyay falyamjud teegadooy bisababin hadag teegadooy ilaa samaai samadika teegadooy haki hiridooy huma madaaskuubadaje liyaqdac gooyoy falyandur hatna fiiriyoy halhe yudhibanna kutabay ku tebiyey kayduhu xaqartiis sirtiis oo wala isa sameeyey sir isla iska dildilaha ee buu ahaa maa yaqiido wala isa dirifiyahay wakadalika sida qur-aan ayda unba handidiine sidaan hadlayaa yanzalnaahu qur-aanki handidiyaani handidiine leilaahay aayaatin xaalusay aydaaqaasoo bayinaatin oo eed eed وأن الله إلهي يهدي هنوني ما يريد لنك يوسف فضو هنوني قرآن كونك هنوني هداية القرآن يسبب من أب وأن الله وإن الذين دولك ديمون معنى ديمو إسخلاف ننكس ديناش الدنيا ذاك الشيخ ننكس أني توسن ننكس تقوم مناجي قرطان كجرم دقني ننكس أني توسن اللي لكن إلهي ما إليه يوضم إسكتدر ما يهتم ننكو شيكو أنا شربية اللي إلهي إن الذين دولك آمنوا علينا ورمائن والذين هاني هادو يهودوين إيوا سابئين هاني هكو قوصدي النصارى هكو قوصدي إيوا النصارى نصارى إيوا المجوسة هان مجوسي هكا الدين لاو يالك اللي رو الضبك آوتك إيوا الذين هاني أشرعكو مشركين تهاي مكره جنب إن الله إلهي يفصل شربية بينهم داتي وشربية يوم القيامة قيامة ما انتي شربية ما انتي يوم القيامة يوم ودل نسكوي وشربية معنى جمد معنى دين غردور نايتي adina garad lahaytay saasmeki shalbiyo malbohumay naara laka kuuse walba intii bidda intii fay lahaytay aamanu wa alu iimaanka hahaytayna jini lijiye shalbiyogi shalbiyo oo khatar e waay ina allaha ilaahay calaa kulli shayin walkastab shahiidun ko markhaati ku e waay maana wal ilaahay walbuyogi ma jaran walaatalayo lagu weydiyaaw adi toosnaaytay adi godanaaytay leerahu ma jara wal ilaahay ألم ترى أن الله أيضاً ما أيضاً يبلغ إني أنا بني آدنك إجنيك قيبتس هون بني آدنك إجنيك لأ دنيا ذا والقصوة هاي إلهي خلافه هاي ماهي ولاغون انتردو مكرن وجر إولاغون انتردو مبالغن حوستن وجر إبورون ان أرغان إولبويهون ان أرغان ولو أنك وين أرغان ما إريكو إطلو لما أنك وين ميكي هيك بور ميكي ذاك هيك إري may kale kiiga bil hedege walaas argaan igda geedo weyn walaas argaan maaha walaaqi dun baariyal walaalay madun wal baaran hayna ad yariisko meel ka dhawre way adan ba keer tirki leey alam tara may moojidina mukhadabo may moojidiya anna allaha ilaahi yasjudu lahu ilaahi inni ansajuda man makhluqi inni ansajuda ya ilaahi fi samawati samidakasugun wal kasto korno jaro samada ka jar baar yaal wayo dhomb ilaahay sajuudaya wa man fil ardi arlaada intii roogdona ilaahay sajuudaya washamsu iridna ilaahay sajuudas wal qamaru billan ilaahay sajuudas wan nujumu hidgon ilaahay sajuudaya wal jibalu buru wiin adarg hayton ilaahay sajuudaya وشجروا جدوهم أدارقوا حيثون إلهي أنسى جودايان والدواب والبصعد اللوذم
yoyenoye irinkum galum warabagum libekum uri e bahalum aragas iyo duure yariisa walba socdo way walba noolan dareerawna ilaahay in sajuudaya wa kathiirun wal badan oo min annaasi bani aadanka kumidana ilaahay in sajuudaya marka subaxnay daree bani aadanka iyo kumida oo dad yar baan ahaynina ilaahay adeesan yimu khilaafsan ogaada waa mid dal amaanay laakiin bani aadanka ilaah ka naqdi wa kathiirun wal badan oo bani aadanka kumida sujuudi diideen may dhihe حقا ما يسقنا ذي عليه والبدن بني آدم قوم ذا العذاب عذاب كرشك سقنا إن النار قلا ينجرت يعني إلهي إلهي نوبد بادي واليوم بني آدم قوم ذا عذاب كرشك سقنا ذي النار قلا يا سبتنا مات مسجودا يا إلهي أمر مكوك هذا ضها يا إلهي أمر شديدين ما دون دتكاس إلهي أمر شديدي إهانة إلهي كديدي دتكنا أرتى قلاو ده إلهي إيه هذه سيدي إلهي ميليا ومن يهن الله لانك إلهي إيه هذه سيدي شرف إنين ويلنا فما له كاسمان سغنان من مكرم لان شرف كرم الله لانك إلهي شرفتك وقاذو جهنم أنت حاب حبسك أزل الجي لان شرف كان ويل كرم الله ولي إلهي إن الله إلهين يفعل كصوبي أو ما يشاء ولا يسف ذو صوبي هذا خصمان اختصموا لما ايدون سبب نزول الله سيدنا علي ولي بنون هني دق دي رجال يلقوا هاي يوم بدر ما يدي يوم بدر ما يدي هو اسك هور كوي ما دغال كي كول سي سبب كدغ دوب دغال لك ديار غرو ما هاين قريش او هنون بوغن كون عيدن كويتي ايو نبغ اوس دبغل ايو توم اسد لي بودد يلو يال اسك هور كوي جاي كمر دي هدا walaan oo inta jabaan inta ka weeri bobobobo kridu ma jar jarne gurule gurumay haysadna walaanka wiin may waan gamunko iyo nay waranko walaaga soo gudde walaalka digaalama wa ishor fadhiyada jar madan ishor fadhiyada kubad digaalka may ka bilaawday war hanis baa ha lan ha baa may lan ku hayn saara ama sidilan ha baas may leen sidilan isin idin ku mid ahay saar antaliska ama horta wa lamaad dadki ka farma dhaqaaj yaa illa haan ka shal bahan fadmay digaalama mubarazil ara mubarazid madun lemanki oo gaalada hayti ma hasaareena sidoo qof oo yaab leh hasaareen sidii qof ma waa shayba iyo utba shayba utba walaal way ibnu rabiic lan leh raadali lama lan walaale ya sidii ee ka darsan inuu iyo dalan wali leh raaw unu gnaay dalay may dalay عطبة دالة وليد إنه عطبة ياب مئها لانكو إي النجي إي ولا شيء سسرو مئن سرين نمو محمد صفقية ميلا بدا عليه الصلاة والسلام إني اللي تذهبين سدكوري أو أنصاري وهم باتي وليسور سرين إيسان هاي تيمو ونو سري إيسان هر مدينة كميت أنو ون هر مدينة دامو كليه ني خيرني ينكو بها لهري نبغا لله هذا لي ميلا ري لان اونن دد اونن نغال بني دي اونو اولادون او اونو اسسن فداهاي مرغو نبا اوغادي مد انتي اوناي اسل فداهاي مد اسما حساري علي اي حمزه اي عبيده ولفتس دد كي هاي حساري ربي علي سنتو سدي سدو مدو سدي سدو هو نسك باي سنسك توسي مدو علي ميك توسي وليدك توسي علي اي وليد علي سول سول حمزنا ميك توسي عتبة ياك توصي عبيدنا ما يكون شيبة حمزي علي هذا ما لسه رسم ما بيك حالي من مرن كو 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 لما ظن لان استاف سدن استاوعين كبعضنا كان هون عندي ما ترى ما دون ما يمي لك ديدي سديد قال قلنا قوي بس مركب سديد قال قبل العود ما دون هو بيوب ن سديد يوب لان قوي ب معنى لانك مداس بيس اللي مبارزين للقوق أكاد وانا جابه غالبا ساسو سيداك جودون أوكي كبلا هودي وانا كجابه آيدون مدون آيدون مدون نبي سيدنا علي مهرهين ونوني شيكوي هاي مدون دمالي سديد إنو هنسورنتي سديد إنو هنسورنتي أو دودايانو إلهي درتنس ديقالك مدون ميلك بلا هودي آيدوك شيكوي هاي هاداني لما دون فريق خصماني حانو دودايانو
اختصاموا دودن في ربهم رب جوك دودن كان إلهي لمو واللي يأك كان إلهي لما ما حالين كوو نبي يسوع درس دي دين تيس حقو واللي يأك كان نسون بلاس باطل واللي واسك في دالس كي برمي ميلا مدو يؤنن إشارة سياري فالذين كفروا هاني قالوا وين او عطبت سيواي شاي بسيواي وضيعوا والانقوي يلي إلهي لهم يو يابون كرالين قوي أنت لهم قوي من نارين بعض من قوي من نارين نار لهم قوي كارونا نار نار له قسمي ينقوي يلي إلهي يصبوا والشباء من فوق رؤوسهم ماذا جو كورشونا ميلاك وكشباء الحميم بيكالو لك شباء بيوغاس كالو مدو أكور لك وكشباء سوى الوالان إلهي شباء يسارو gubayan qotilal yaan biogas bihi biyo sabab biya biyo saru wal gube bihi bi sabil ma biogas kal wala qaraku shibe dartiyo ma fi budunihim wal alla wal bololada ka jariya gubayan min dheerki wal bololada ka jari dhon gubayan bananka ka tuurayan wal julud magarki kor hayna dilal yaan madan ma heriyad kor hoos walanka gubad korna magarki dilal bananka ka tii ka deedahay ololadi wala ka jareen hoosa ku deedahaaya adab adab allahun way yusabu walka kalule yamana hadii golki gube bihi biyogaaso ma fi buduni ololadi wala ka jareen dhon gubadaaya banaan ka gaga toosaya haga gemmaayan wal julud magar shukur in gemmaayay dilale wad wala humay kale leeyina maqamicu bad budusi ala leeyin wa garumi ala leeyin min hadidin hadii ma disaad lan adabaw hatan malaa'igaanti ha kor surunte maana may gol garumiye yo dhangad garuma weeyin anti lamaad geesulu kulu surum yala hatan luqa la badwajiye yo nab wala may leena maqamicu maqamia leen garumiye la leen oo min hadidin bir'a garum oo bir'a bernaal qusursin yahatan lakatume kullama markasto aradu yo fadan ay yakhruju innaku bahan minha naartaha ku bahan من غم دبات امور قدرتي نكو بهان اعيد والكنغ فيها نار دتيا لكنغ وذوقوا ولي لنغره وذوقوا ددمي عذاب الحريق غبد عذاب شه ددمي لنغره ما انا لمنكي اوني غالده هاي او لمنك نبي محمد عليه الصلاه والسلام سسن دباي مبارزه همباي اي انتي ولا وجهب سدا حال شو نغد يوم القيامه محمد مؤمنين تنكو بلكو شاكاي ان الله الهي يدخل جليه الذين دلكي امنوا حجروا ماي وعملوا صالحات عملكم وناس صوبين جنات جندون يا جليه الهي تجري دراسو من تحتها هوستيب على نهار وبيال ويحلون دفك جنادك الجر والانلبس والصور ضوي فيها جناد داتيه جناد داتيه ما واه dadki rooga ee labsadaaya wal soo suurdooy mana mala la ka soo suurdooy harnaa er jinaadka la soo suurdooy wa ilaahi leeg ugu yuu wal ka soo qorna bani aadka hanu xaraga jeeli ogda xaraga faylahooda fadaasa ilaahi jinaka jeewa ilaahi jinaka jeewa meelan ka xaragooda adduunyada lanka abeena me bani aadka xaragid san qalamaas meela su laakin anta me waha meel ka xaragood koormay meelin anta xaragoodi cibaado waay adduunyada xaragadi me waha ilaahi ku absiinin waay المنكرات كل كهر واي والبو أول خير إلى السماء حرقة من الناس الدنيا حرقة لين تصور لكن جه هو بجنة السيدة إلهي بلي وابد ميلة يحلون والصور ضوية حتى يؤس الصور ضوية ميلة في رياض هذه إس الصور يؤس الصور ضوية ما دولة لا يل إس الصور ضوية لا هذا حتى ميلة كله والصور ضوية أي صور إلهي صور ضوية صدق سبحانه وتعالى يحلون والصور ضوية ذاتك جنة هذا كجرن فيها جناد التي لك سورة ضوية ما يلو مدونك لك السورة من أساورة والآن أساورة ماذا؟ ججموة ججموة ينك برانتك قلداس إيو الدردية وانا ولا هم انهم بيقلك قرداد وصعادو إيه ولا غاسو ما أنا قرنياجو قرنياجو إبر أمعوي ما أنا جوتهم ما حرب نين من ذهبين أو ذهب لك سمي balaab oo dhahab la ku sameeyay haddii dhahabkan bani aadinka regim dhahab heerid ku dhigta magalka dhahab haaraan ku yahay laakiin yoomal qiyaam ee jannada hoob la deer adan dhahab iyo meke libasidaati walaa fadaas walba walkeen fasaxay
من أساويرة ججمي إسعاده إفراتيال والبع يال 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 ومن ذهب ذهب لكسوب يولؤلون جوهر جوهر تنم أيوة ها ذهب كالك قرقر حية الدنيا ذي إيوة برق برق جوهر تبع إيه أمبر برق أمبر أمبر غاس ما دون ولا جناد دلال لكل لبس ذا وما يكون مثل الذهب أي نوع الجوهر أي نوع يواي يال إسكسور ضايا واللباسهم كرشونا فيها جناد ذاتية حرير حرير واي حرير تبالنا وكان كسور تبالنا واي حقول كان كفيل واي منك حرير تكوي وين يو كجيل عسن يو كده دهاد انتاس يو مدبذي ولا دم بيب ميرا ديار كي يو وكذلك هسه ونان ديني ايضا ينهتهم مرني يا لي إله أنزلنا القرآن كهذا ديني آيات بينات وأن الله إلهي يهدي هنونية ما يريد لك يوسف بالقرآن كهنونية إن الذين آمنوا ذلك مؤمنين تا والذين هادوا هاني يهود هايا والسابئين هاني دين الله يكسابين تهايا والنصارى نصارى ذي إيو المجوس هر مجوس إيو الذين أشراكوا هاني مشركين تهايا إن الله إلهي يفصل بجلبية بينهم ذات كاستاتي يوم القيامة يشلبية والمؤمنين تنين والجناء هانكرا نارا لك رورية انتي بوني بعض القبصتك يعني البعض لا إلهم إن الله إلهي على كل شيء شيء كذا وشهيد قوم مرخاتك وأواي ألم ترى ما مؤجدينا أم مؤجد يا مخاطبه أن الله إلهي يسجد له من في السماوات سمد والبك السقم إن إلهي أن سجود أوينا أمر شيء كذا دايا ومن في الأرض والبراد كالسقم والشمس يريد إن إلهي أن سجود والقمر بالإله أن سجود والنجوم حدقه والجبال بيور والشجر كذا والدواب والبصعد إيوه كثير والبعض من الناس كم إن إلهي أن سجود يا أمر شيء كذا يا مجيدا أغنوا وكثير أغاو هدن أغاينا وكثير والبضن حقا مي سغنا ذي عليه كورشيك سغنا العذاب عذابك سغنا ذي والبضن أبني أدك كمدان عذابتك الجيدون اللي إلهي إلهي نوب البادية وما يهني الله لنك إلهي إيها نيسد عذاب شيء جيسد فما له من سغنا من مقرم لن شرف من لا إن الله إلهي يفعل صوبية ما يشاء ولا يسف هذا وصوب سذا هذان إلا ماذن قيمت خذ ماذن قيبضه قيبت مؤمنين تا يقيبت قال هذا أبا خصمان مرمين اختصموا مرمين في ربي ما ربيك مرمايا فالذين كفروا هاني قالوا وين قطعت ولا انقوي لهم يو ثياب نرى لنقوي من نار نار كما سميسنا لنقوي يصب والشبه من فوق رؤوسهم ماذا يقول شأن الحميم بيكالو النار ذلك الشبه نسر والقبه به بيغاسي ما في بدون ملك القبه والبعض الذي أورك جرشي لك القبه والجلود مغرغش مغرش لك القبه ولهم ميكلا الليهنا مقامع الليهن أولو الله بر الليهن ومن حديد ورد لك سمي بر لك سمي برور اونا لك سمي بضد لك سمي بحديد نار لك سمي يعني لك تميهتنا كلما أرادوا مركز يحفظن أي يخرجوا ينوك بهان منها نار تهجاء من غم من قبل كلك هاي درتين إنهم كبان يحفظن وعيدوا والقرومية ماذا غلطوا والكناغوات فيها نار تلك النغة ماذا سلن أره بذوء الدمية عذاب الحريق قبض عذاب شر الدمية إن الله إلهي يدخل قل ذا الذين آمنوا دولك مؤمنين وعملوا صالحات أعمال سصوب مصوبية جنات جنوينها قل ذا إلهي تجري درر سو من تحتها جو بيب هوستية جيدة جيس روج هوستية الأنهار وبيالمد مانا مد جناد ما كنت تسيد بوشتيو والاسلام هذه قروه هوست جير اي مجر دوك خوريكو لي لكو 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 لي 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 مدون جيدة جيدة هوستة همارايا ايه والبو اغارة ان هوستة همارايا كورا كفير سيدة اسمه دوان تجري درائلس من تحتيا هوستي بلا نهار يحلون والصور ذي اهل جناتك والصور ذي فيها جناد ذاتي يوك جران من اساوير والبجي جماء ولك الصور ذي كل اللي بس ذاي من ذهب من ذهب القصة مي واللؤلؤ جوهر ولباسهم لباس كيوك لبس ذاي فيها جناد ذاتي حرير حرير واي الله أعلم.